بسم الله الرحمٰن الرحيم سر سامونڊي داستان پنجون جي ويا پهرين پور آهيان گهوري ان جي سامونڊيء ڪو سور مان ماريندم ڪڏهن پنهنجي ماء سان پئي ڳالهائي ته اي منهنجي ماء جي ويا پهرين پور آهيان گهوري ان جي پهرين ڀيري ۾ پهرين چڪر ۾ جيڪي منهنجا ويا آهن وڻجاري جي ڳالهه ٿي ڪري سامونڊيء ڪو سور، مان ماريندم ڪڏهن. اي منهنجي ماء، انهيء سامونڊيء جو، انهيء وڻجاري جي جدائيء جو سور مون کي ڪڏهن ماري ڇڏيندو. سامونڊيء جي سور ڪيم جيء جڏاريون، پون ڏيهاڙي پور ورهيه جا وجود ۾. چيو ته سامونڊيء جي انهيء جدائيء جو سور ڪيم جيء جڏاريون، منهنجي جيء کي جڏو ڪري ڇڏيو آهي. معذور مون کي بنائي ڇڏيو آهي. پون ڏهاڙي پور، ورهيه جا وجود ۾. هن جي جدائيء جا ورهيه جيڪي آهن سور آهن، انهن جا مون کي پور خيال ڏهاڙي پيا پون. منهنجي اندر ۾، وجود ۾. آيل سامونڊين جي، آئون سورن سجهائي، جيڏيون جدائي سهان سپيرين جي. آيل وري هڪ جيڏين سان سرتين سان پئي ڳالهائي ته آيل سامونڊين جي آئون سورن سجهائي. انهي سامونڊيء جا سور جيڪي آهن انهي جي جدائيء جا انهن مون کي جلائي ڇڏيو آهي. جيڏيون جدائي سهان نه سپيرين جي آئون محبوب جي جدائي سهي نه ٿي سگهان. ڏٺي ڏياري سامونڊين سڙهه سنڀايا ان کي مند اتر جي اوچتي آئي. وڻجارن وائي آهي پرينء پار جي. ڏٺي ڏياري، اتر جي موسم اچي وئي آهي. ڏياريء جي جو ڏڻ هندن جو جيڪو سياري ۾ ٿيندو آهي، اهو آمد هوندي آهي سياري جي ته اها موسم جا اچي وئي آهي ته سامونڊين سڙهه سنڀايا. سامونڊين پنهنجي تياري شروع ڪئي. کوهي ۾ جيڪو ڪپڙو وجهبو آهي ته اهو به پنهنجو تيار ڪيو اٿن. وڻجارن وائي آهي پرينء پار جي. منهنجي انهن وڻجارن کي سدائين ڳالهه ئي آهي ته ڪڏهن اسين پرينء پار وڃون، معنيٰ سفر جي سدائين انهن کي آهي. ڏٺي ڏياري سامهون جن سڙهه سنڀايا. وجهيو ور ونجهه کي، روئي وڻجاري. ماريندئي ماري، پرهه سور پرين جا. ڏٺي ڏياري سامهون جن سڙهه سنڀايا، پنهنجي تياري ڪيائون. هاڻي هيء وڻجاري جيڪا آهي، وجهيو ور ونجهه کي، روئي وڻجاري. هاڻي هيء ان جي وڻجاري، ان جي گهر واري وڻجاري جي. هاڻي ٻيو ته ڪجهه ڪونه، آزي نظاريون پئي ڪري پنهنجي مڙس کي. هاڻي ور ونجهه کي، ونجهه جيڪو اهو رسو ٿيندو آهي، جيڪو ڇوڙيندا آهن جنهن مهل هن کي ٻيڙي کي، ته ان ونجهه کي جيڪو آهي ڀاڪر وجهيو، ان ۾ کي قابو جهڙو روئي پئي. ماريندئي ماري، پرهه سور پرين جا. اي ماري، اي موئي، هن جا پرهه، پرهه جو صبح جو سويل، اي محبوبن جا جيڪي يادگيري توکي ايندي، توکي اهي سور جيڪي آهن سي ماريندا. ڏٺي ڏياري، سڄڻ سفر هليا، پايو پاند ڳچيء ۾ زور ڪري زاري، ڪان هڻي ڪاري، ويو وڻجارو اوهري. ڏٺي ڏياري سڄڻ سفر هليا، سفر تي سڄڻ روانا ٿيا آهن. پايو پاند ڳچيء ۾، زور ڪري زاري، ڳچيء ۾ وجهو پاند، ڳارو آ وجهو ڳچيء ۾، پنهنجو وڻجاري کي منٿون پئي ڪري ته نه وڃ، پر وڻجاري ڪان هڻي ڪاري، ڪان جهڙو گز نه هڻي وڃي سخت، ڪاري سخت ويو وڻجارو اوهري، وڻجارو روانو ٿي ويو. ٿيا ڏياريء ڏينهن، سامهون ڏين سنبت پنڌ جي. مون سر اٺا جيڏيون، سندا محبت مينهن، ڪيس نماڻي نينهن، کاري کيڙا ان جي. ٿيا ڏياريء ڏينهن، سامهون ڏين سنبت پنڌ جي، سامهون ڏين کي پنهنجو سنبت آهي، تياري آهي سفر جي. مون سر اٺا جيڏيون، اي جيڏيون سرتيون، منهنجي سر تي وٺا آهن. سندا محبت مينهن، مينهن محبت جا مينهن وسيا آهن. ڪيس نماڻي نينهن، مون کي هن نينهن نماڻو ڪري ڇڏيو آهي، ڪمزور ڪري ڇڏيو آهي، بي وس ڪري ڇڏيو آهي. کاري کيڙائن جي، جيڪي هي سمنڊ جا مسافر آهن، کيڙائو آهن، انهن جي نينهن ٿي ڏياريء ڏيٺ، ڍولو هلڻ جون ڪري. مکيو پنهنجي مڪڙي، چيٺي چڱيء چيٺ، روئان رهن نه سپرين، جاڪي جهليان بيٺ. مون سين ڪري ميٺ، ويو وڻجارو اوهري. ٿي ڏياريء ڏيٺ، ڏياريء جي ڏيٺ آمد ٿي آهي. ڍولو هلڻ جون ڪري، محبوب هلڻ جون پيو ڪري، تياريون پيو ڪري. مکيو پنهنجي مڪڙي، چيٺي چڱيء چيٺ، پنهنجي مڪڙيء کي، ٻيڙيء کي، مکي پيو، تيل مکبو آهي سفر کان اڳ ۾. چيٺ، چڱيء چيٺ، چڪاسي، چڱيء چيٺ، خبرداريء سان. روئان رهن نه سپرين، جانڪي جهليان بيٺ. روئان پئي، سپرين رهن ئي ڪونه ٿا، رڪجن ئي ڪونه ٿا، جانڪي جهليان بيٺ. چيلهه، انهن جي چيلهه کان جيئن ڀاڪر ۾ جهلبو آهي، اها صورت پيو ڏيکاري، جانڪي جهليان بيٺ. مون سين ڪري ميٺ، ويو وڻجارو اوري. وري وڻجارو وري مون کي مٺيون ڳالهيون ٻڌائي، چالاڪيء سان ويو وڻجارو اوري، روانو ٿي ويو. وڻجاري وائي سدا آهي سفر جي، آيل اها ئي مون کي ماري ڳالهڙي. وڻجاري وائي سدا آهي سفر جي، هن کي ڳالهه سدائين سفر جي آهي. آيل اي منهنجي ماء اها ئي مون کي ماري ڳالهڙي، هن جي اها جيڪا ڳالهه آهي سا مون کي ماري ماري ٿي. سامونڊين سهيو سدائين سفر جو، ڪو ڏيهه چتايو اونهي وڃن اوهري. سامونڊين کي سدائين سهيو آهي، تياري آهي، ڪو پرڏيهه چتايو، ڪو پرڏيهه ڪو ڪو ڏيهه چتايو، ڪا منزل ڪو ملڪ ڌيان ۾ رکيو اونهي وڃن اوهري، انهي اونهي سمنڊ ۾ اوهري وڃن، روانا ٿيو وڃن. اڃا آساري، مٿي تڙ گذاري، تو ڪيئن وساري، سنگت سامونڊين جي. اڃا آساري، مٿي تڙ گذاري، اڃا تڙ تي غافل پئي گذاري، تو ڪيئن وساري، سنگت سامونڊين جي. سمنڊ انهي وڻجاري جي صحبت، سنگت، تو ڪيئن وساري. پرڏيهه پوريائون، سامونڊين سڙهه سنڀايا، مان تن ماريائون، پاڻان وجهي گوندري. پرڏيهه پوريائون، پري ملڪ ڏي روانا ٿيا آهن. سامونڊين سڙهه سنڀايا، پنهنجا سڀجا سامان سنڀالي. مان تن ماريائون، منهنجي دل کي هنن ماري وڌو آهي. پاڻان وجهي گوندري، ويتر غمن ۾ وجهي مون کي ماري هليو ويو آهي. سامونڊين سڙهه سنڀايا، اتر وريون واء. ٻارهين ماهه نه موٽيا، سمنڊ آيون ساء. جيڪس لڪا کانء، اوڏانهن ئي آسودا ٿيا. سامونڊين سڙهه سنڀايا، اتر ورين واء، اتر جو واء لڳو آهي. ٻارهين ماهه نه موٽيا، سمنڊ آين ساء. 12 مهينا ٿي ويا اٿن، اڃا ڪونه موٽيا آهن. اهڙو ڪو هنن کي سمنڊ ۾ مزو اچي ويو آهي، ساء اچي ويو آهي، لطف اچي ويو آهي. جيڪس لڪا کانء، اوڏانهن ئي آسودا ٿيا. شايد اڳي ته لنڪا جي، سري لنڪا جي وڻج واپار جي ڳالهه هوندي هئي، پر هي هيڏانهن جنهن ملڪ ڏي ويا آهن، شايد انهي انهي لنڪا کان به ڪو اوڏهين ڪو ڪم سٺو هنن کي آسودگي اوڏهين خوشحال معني شاهوڪاري نظر آئي آهي. ايڏهين جا سودا هنن کي وڌيڪ ڀانئين پيا آهن. سامهون جن سڙهه سنڀايا، اتر واء وريو نه. ٻارهين ماهه نه موٽيا، سمنڊ ڪاڄ سريو نه. ٻر ٻر سور سندون، اڄ ڪنهين سين اوريان. اڄ ڪنهن سين اوريان. سامهون جن سڙهه سنڀايا، اتر واء وريو نه. اتر جو واء لڳو آهي، هنن پنهنجا سڙهه پنهنجون تياريون ڪيون آهن. ٻارهين ماهه نه موٽيا، سمنڊ ڪاڄ سريو نه. هنن کي سمنڊ ۾ انهي پنهنجي جيڏانهن ويا آهن، پنهنجي واپار جي خيال کان ايڏي ڪاڄ، ڪاڄ معنيٰ ڪا اهڙي ڪا خوشي، اهڙي ڪا هنن کي خوشي اتي راس اچي وئي آهي، جو ٻارهين ماهه به ڪونه موٽيا آهن. ٻر ٻر سور سندون، افسوس هاء سندن سور اڄ ڪنهن سين اوريان، آئون ڪنهن سان پنهنجا اهي سور جيڪي آهن مون کي آئون ڪنهن سان اوريان، ڪنهن سان حال اوريان. سامهون جن سڙهه سنڀايا، ورين واء اتر، ٻارهين ماهه نه موٽيا، ويا پروڪيء پر. سڃا سامهون جن ري، بازاريون بندر، کڻيو سور سمر، اڄ ڪنهن سين اوريان. سامهون جن سڙهه سنڀايا، ورين واء اتر، اتر جو واء لڳو آهي. ٻارهين ماهه نه موٽيا، ويا پروڪيء پر. جيئن پروڪيء پر سال جنهن رستي تي ويا، هيل به ائين ئي ڪيو اٿن. سڃا سامونڊين ري بازاريون بندر. سامونڊي جي ويا آهن ته هي بازاريون بندر جيڪي بندرگاهه تي بازارون دڪانداريون سڀ سڃا لڳا پيا آهن. کڻيو سور سمر، کڻيو سور سمر، اڄ ڪنهن سين اوريان. هاڻ مون وٽ آهي سور آهن، سورن جو سمر آهي، مون وٽ سامان جيڪو آهي سو سڄو سور ئي آهي. اهو آئون ڪنهن سان وڃي اوريان، ڪنهن سان حال اوريان. سفر سکيرون، هون سلامت سپرين، چڙهيا جو چت ڪري، پنهون سڪا جون. تيان م ڀاڳون، جيان مون ڏيئي هليا. سفر سکو سکيرون، هون سلامت سپرين. الله ڪري اهو سفر هن جو سک سان ٿئي، آسانيء سان ٿئي. هون سلامت سپرين، محبوب سلامتيء سان هجن. چڙهيا جو چت ڪري، پنهون سوڪا جون. جيڪو ڌيان ۾ رکي هنن سفر جيڪو هاڻ سڪا جون، ڪاڄ سڪا جون، سٺو ڪاڄ ٿئي. معنيٰ هنن جو چڙهيا جو چت ڪري جيڪو خيال ۾ رکي ويا ها پروگرام جيڪو ٺاهي ويا هتان پنهون سو ڪاجون اهو هنن جو مطلب پورو ٿيو. تيان م ڀاڳون جيان مون ڏيئي هليا. هي جتي مون کي ڇڏي مون وٽان روانا ٿيا آهن، چڱا ڀلا ٿيا آهن، خدا ڪري تيان م ڀاڳون ايڏي جيڪو آهي سو هنن جو جهاز ڀڄي نه، ڪو هنن کي نقصان نه ٿئي، هنن کي هن ٻيڙي کي ڪا تڪليف نه اچي، هنن کي به ويو ڪانگ ڪهي، واڌايون وصال جون، اجهي، اجهي، اجهي سڄڻ آيا، ڏاڍي ٺاهه ٺهي، وپت سڀ وئي، وپت سڀ وئي، سيڻ سلامت آيا. ويو ڪانگ ڪئي واڌايون وصال جون، ڪلهه ڪانگ مبارڪون ڏئي ويو آهي وصال جون. اجهي سڄڻ آيا، ڏاڍي ٺاهه ٺهي، ڏاڍي سينگاريل، تيار ٿيل، ٺاهه ٺهي، اجهي سڄڻ آيا، اجهي اچڻ وارا آهن. وپت سڀ وئي، نڀاڳ جيڪا هئي سا سڀ وئي، سيڻ سلامت آيا، محبوب سلامتيء سان پهچي ويا. ماء ولايتي آيا، تڙين تنوارين، وايون وڻجارن جون، جيء کي جيارين، کليو کيڪارين، جني سيڻ سلامت آيا. پنهنجي ماء سان مخاطب آ، اي ماء! ولايتي آيا، هي جيڪي پرڏيهه ويا ها، سي آيا آهن، تڙين تنوارين، تڙ تي ڳالهيون پيون ٿين. وايون وڻجارن جون، جيء کي جيارين، انهن وڻجارن جون جيڪي ڳالهيون هلن پيون، مون کي به جيارين پيون، منهنجي اندر کي ٺار پيون ڏين، خوشي پئي ٿئي، محسوس، احساس پيو اچي. کليو کيڪارين، جني سيڻ سلامت آيا، جن جا سيڻ سلامت آيا، انهن کي کليو کيڪارين پيون، استقبال پيون ڪن انهن جو. ڀوريء جا ڀري، سيڻ سلامت آيا، تني کي ڦري، کلي تنهن کيڪاريو. هي ڀوري هئي ويچاري، هڪڙي موڳي هئي، انهيء جي ڳالهه ٿو ڪري ته ان جا به سيڻ سلامت ڀري موٽي آيا، تني کي ڦري، کلي تنهن کيڪاريو. ان کي ان تني کي ڦري وري وري کلي تنهن کيڪاريو، ان کي کيڪاري پئي، ان استقبال پئي ڪري. جن لاء جڄن نيڻ، تن پر ريهه پوريو. آيل سامهون جن آيل سامهون جن ري، کارا ٿيم کيڻ. ورد ٿيڻ ۾ ويڻ، آيل سامهون جن جا. جن لاء جڄن نيڻ، جن لاء نيڻ روئن پيا، تن پر ڏيهه پوريو، اهي پرڏيهه روانا ٿي ويا. آيل سامهون جن ري، کارا ٿيم کيڻ. منهنجا کاڌا پيتا جيڪي آهن سي کارا ٿي پيا آهن، زهر ٿي ويا آهن. انهن کان سواء ورد ٿيڙ ۾ ويڻ، آيل سامونڊين جا. انهن سامونڊين جا جيڪي سخن هئا، انهن سان جيڪي گڏ گهاريل گهڙيون، اهي ورد ٿيڙ ۾ ويڻ. هاڻي انهن جو ئي بس ورد آهي مون وٽ، اهي ئي منهنجي اڳيان پيا ڦرن، انهن کي به ياد ڪريان. جن لاء نيڻ جهڄن، تن پرڏيهه پوريو، آيل ساريو ان کي اوڇگارون اچن، کاري کيڙا ان، واحد واري آڻيين. جن لاء نيڻ جهڄن، تن پرڏيهه پوريو، جن لاء اکيون روئن پيون، انهن پرڏيهه روانو، اهي پرڏيهه روانا ٿي ويا. آيل ساريو ان کي اوڇگارون اچن، اوڇگارون پيون، انهن کي ياد ڪريو روئان پئي، اوڇگارن وارو روئڻ. کاري کيڙا ان، واحد واري آڻيين. اي الله سائين! انهن کيڙائن کي، کاري کيڙائن کي، سمنڊ جي مسافرن کي واري آڻي، وري واپس سلامتي سان آڻجي. وائي. وياسم هوت هڻي، آئون تنهن جڙ جڏي ڪي. منهنجا هوت مون کي هي جدائيء جو گهاء هڻي ويا آهن، آئون تنهن جڙ، جيڪا هو ميخ آهي، جڙ معنيٰ ميخ، جڏي ڪي، مون کي جڏو ڪري ويا آهن، معذور ڪري وئي آهي. سامونڊيء جي سڱ جي هينئين حب گهڻي. هن سامونڊيء سان جيڪو منهنجو سڱ آهي، جيڪو جيڪا هن سان سنگت آهي، منهنجون ملاقاتون آهن، هينئين حب گهڻي، منهنجي اندر کي ان جي حب آهي، چاهت آهي، تمام گهڻي آهي. سڙيو ڏيئي سير ٿيا، چني تند تڻي. جي اسان جي جيڪا پاڻ ۾ تند هئي، محبت جي تند هئي، سڪ جي، اها جهڙي ڇني، هو سڙهيو ڏيئي سير ٿيا. سمنڊ ڏي روانا ٿي ويا، سر سڙهه ڏيئي، معنيٰ سڙهه جيڪي پنهنجو سفر جي تياري جيڪا ان ۾ اچي ويو آهي هيٺ ذڪر لائينديس لڱن کي سندي پرينء پڻي. آئون پنهنجي لڱن کي، پنهنجن عضون کي، محبوب جي قدمن جي دز مٽي لائينديس، هڻنديس، مکينديس. وڌائون اتر آسري، کوها ڪالهه کڻي. اتر لڳو آهي، انهيء جي آسري تي هنن پنهنجا کوها ڪالهه کڻي پنهنجا کوها کڻي ۽ پنهنجو ان کي پنهنجي ٻيڙي کي اڳتي روانو ڪيو آهي. الله ڀڃ م ان جي اولي جي اڻي. اي الله سائين هاڻ دعا ٿي ڪري انهن کي ته انهن سان آساني ٿئي. اولو جنهن سان ان کي ٻيڙي کي بندر کان ڌڪبو آهي ڇو ته ان جي اڻي چونب الله سائين ان جي اولي جي اڻي جيڪا ان جا چونب جيڪا ڀڃجئي نه معنيٰ محفوظ رهي. مراد اها ته معنيٰ ان جو سفر ڪا به شيء ان جي جهري نه، سفر وڏو آهي ۽ سمنڊ جو سفر آهي. وکر چاڙهيو ٻيڙيء، وڻجارن وڻي. هنن وڻجارن وکر ٻيڙين ۾ چاڙهيو آهي وڻي خريد ڪري. جيڪو سامان سڙا خريد ڪري سفر لاء هنن کي ضرور سامان کڻي وڃڻا آهن. ان سين عبداللطيف چئي ميڙيندوم ڌڻي. عبداللطيف شاهه صاحب ٿو چئي ته ان سان ڌڻي الله پاڪ مهرباني ڪندو انهن سان مون کي ملائيندو ميڙيندوم ڌڻي. وائي ٻي. وڻجارو آيو ماء مرادون پنيون. وڻجارو آيو آهي اي منهنجي ماء منهنجون مرادون پنيون آهن منهنجا مطلب پورا ٿيا. مولم ڪري مولهن جو هاديء هلايو. الله پاڪ هنن کي مولهن جو، مولها جيڪي منجهيل، انهن جو معلم ڪري، سونهون ڄاڻون ڪري، هي الله پاڪ مهرباني ڪئي ۽ انهن کي اسان اڳڀرو ڪري ڇڏيو. سامونڊين سفر جو سدائين سايو. هنن سامونڊين کي، هنن وڻجارن کي سدائين سفر جي تياري آهي. اونهي وڃن اوهري ڪو ڏيهه چتايو. اونهي ۾ يعني سمنڊ ۾ وڃن اوهري روانا ٿيو ڪو ڏيهه چتايو، ڪو خيال ۾ رکيو ڪو ملڪ. ان ان عبداللطيف چئي ٿيو سفر سجايو. شاهه صاحب ٿو چئي ته انهن جو سفر ان جو انهن جو سفر سجايو ٿيو. انهن جو جيڪو مطلب هو اهو پورو ٿيو. مهرباني.